دور جيڪو هلي پيو اهي فتنن جو دور آهي. نت نوان فتنا، نوان فساد، نيون ڳالهيون ايجاد پيون ٿين. هڪڙو ماڻهو پيدا ٿيو آهي، اهو چئي ٿو حضرت ابوبڪر صديق مسلمان ڪونهي. حضرت عمر سائين مسلمان ڪونهي. حضرت پيران پير محبوب سبحاني سيدنا عبدالقادر جيلاني اهو مسلمان ڪونهي. ڏسو اهو دور به اسان کي ڏسڻو هو. اسان جي هن دور ۾ اهڙا ماڻهو پيدا ٿيا ها جيڪي ايڏي وڏي ڳالهه ڪن ٿا سو به اتي ميڊيا تي ويهي ٽي وي چينلن تي ويهي دنيا سڄي ٻڌي ٿي ويٺي ۽ ايڏا ڪوڙ ۽ ايڏي بي حيائي ۽ ايڏي نڪ نرجائي سان مصطفيٰ ڪريم جي پاڪ گهراڻي کي مديني واري سائين جي صحابه ڪرام کي حضور جي اهل بيت اطهار کي برگزيده شخصيت انهن کي گهٽ وڌ ويهي ڳالهائڻ. سائين ڪريم عليه الصلوة والسلام جن فرمايو آهي ته منهنجي امت ۾ جيئن دور پويون ٿيندو تيئن فتنا وڌندا ويندا. ايئن فتنا دنيا ۾ پکڙبا جيئن ڪاري رات ڇانئجي ويندي آ. ايئن دنيا ۾ فتنا پکڙجي ويندا. پوء سائين جن فرمايو ته انهيء وقت ۾ اهڙو دور ايندو، ماڻهو صبح جو مسلمان هوندا ته شام جو ڪافر ٿي ويندا. شام جو مسلمان هوندا، صبح جو اٿندا ته ڪافر ٿي ويندا. دنيا جي عيوض پنهنجو دين وڪڻي ڇڏيندا. دنيا جي عيوض دين وڪڻي ڇڏيندا. اهو دور هي اچي ويو آهي جنهن ۾ اسان هينئر آهيون. سائين ڪريمن فرمايو ته انهي دور ۾ عليڪم بسنتي وسنت الخلفاء الراشدين المهديين توهان تي ضروري آهي ته منهنجي سنت کي چنبڙي پئو. ۽ منهنجي هدايت يافته خليفن جي سنت کي چنبڙي پيو. عضوا عليها بالنواجذ پنهنجي هوڙن ۾ مضبوط جهلجو. ڏسو مون ڏي هي ڪپڙو آهي نه عضوا سائين جن فرمايو عضوا مضبوط هوڙن ۾ جهليو اهو ڪيئن هاڻي هي هتي سبحان الله ڇڪجي ته يڪدم نڪري ويندو هن کي ڇڪڻ سان طاقت نه لڳندي هن ۾ يڪدم ٿي سگهي ٿو ڏند ئي نڪري وڃن پر هن کي ڪپڙي کي هتي سياري ۾ جيڪڏهن مضبوط جلبو ڪپڙو ڦاٽي سگهي ٿو پر نه نڪرندو. ان کي سڏبو عدو. حضور جن فرمايو ته منهنجي سنت ۽ منهنجي خليفن جي سنت کي ائين چنبڙي پئجو، سڪ جهلجو. ڇڪڻ وارا توهان کي ڇڪيندا. ڌڪڻ وارا ڌڪيندا، ڇڪڻ وارا ڇڪيندا، پر توهان منهنجي سنت ۽ منهنجي خليفن جي سنت کي چنبڙي پئجو. سمجهو ٿا؟ هن دور ۾ پنهنجي نبي جي ريت، نبي سهڻي جي سنت ۽ شريعت کي چنبڙي پوڻ وڏي نعمت آهي ۽ اهو تڏهن ٿي سگهي ٿو جڏهن ڪامل مرشد هجي. ڇو ته جنهن جو ڪامل مرشد نه هوندو نه اهو ڀٽڪي ويندو. ڪڏهن هيڏي ڪڏهن هوڏي ڪڏهن هوڏي هي به ٿو. سچ چوي، هي به قرآن ٿو پڙهي، هي به قرآن ٿو پڙهي، اهو ڀٽڪي ويندو. حضرت امام رباني مجدد الف ثاني رحمة الله عليه فرمائي ته يڪ در بگير و محڪم بگير. هڪڙو در وٺ ۽ مضبوط وٺ. هڪڙو در وٺي ان تي پير پختا ڪري بيهي رهه. سو منهنجا ڀائرو هن وقت ۾ پنهنجو ايمان بچائڻ اهم ترين ڳالهه آهي. هڪڙو ماڻهو ملو آ انهي ٽي وي جي چينل تي بيهي حضور عليه الصلوة والسلام جن جي والد گرامي سائين جن جو ابو سائين ۽ سائين جن جي اما جيجل سائڻ ان جي لاء اهڙا لفظ ڳالهايا جيڪي مان چئي نه ٿو سگهان. مون کي ايڏو ڏک ٿيو، مون کي ايڏو صدمو ٿيو جو هي ڪهڙو مسلمان آهي جيڪو پنهنجي نبي جي اباڻن جي لاء هي لفظ ڳالهائي ٿو. جنهن نبي جو ڪلمو پڙهي ٿو ان نبي جي گهراڻي جي لاء ائين ڳالهائي ٿو. هاڻي جيڪڏهن اهي لفظ ان جا محبوبن ڪريمن تائين ٿا پهچن ته حضور جن کي ڏک ٿيندو يا نه ٿيندو؟ بيشڪ. ٻڌايو. ٿيندو سائين. منهنجي پيء کي ڪير گهٽ وڌ ڳالهائي ته مون کي ڏک ٿيندو نه؟ توهان جي پيء کي ڪير گهٽ وڌ ڳالهائي توهان کي ڏک ٿيندو يا نه ٿيندو؟ ٿيندو سائين. ۽ جيڪو منهنجي آقا مديني مدني صلي الله عليه وسلم جن جي اباڻن کي گهٽ وڌ ڳالهائي سرڪار کي ڏک ٿيندو يا نه ٿيندو؟ ۽ قرآن فرمائي ٿو ته ان الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة جيڪي الله کي ايذائن ٿا، الله جي رسول کي ايذائن ٿا، پنهنجي زبان جي ذريعي، پنهنجي قول ۽ ڪردار جي ذريعي نبي سهڻي کي ايذائن ٿا، لعنهم الله في الدنيا والآخرة انهن تي دنيا ۾ به آخرت ۾ به الله لعنت ڪري ڇڏي. واعد لهم عذابا مهينا ۽ انهن جي لاء وڏو ذلت وارو خواري وارو عذاب رب ٺاهي تيار ڪري ڇڏيو آ جيڪي نبي سهڻي کي ايذاء پهچائين. ان جي لاء مون هي توهان فقيرن کي گهرايو آ، هي ڪانفرنس ڪوٺائي آ، سڄي ملڪ جي بزرگن عالمن کي به دعوت ڏني آ ته اهي به اچي توهان کي ٻڌائن، مان به توهان کي ٻڌايان منهنجي نبي جي اباڻن جو شان. اسان جو اهو عقيدو، اسان جو اهو ايمان مضبوط رکڻو آ ته منهنجو نبي بي مثال، منهنجي نبي جا اباڻا بي مثال، منهنجي نبي جي اباڻن جو انهي ابي جهڙو وري ڪو ابو نه ٿيندو، انهي اما جهڙي وري ڪا اما نه ٿيندي. دنيا ۾ لکين ڪروڙين پيئر ٿيندا، لکين ڪروڙين مائرون ٿينديون پر محمد ڪريم جي ابي جهڙو ڪنهن جو ابو نه ٿيندو، حضور جي اما جهڙي ڪا اما نه ٿيندي. اها ماء ٿئي جيڪا نبي ڄڻي نه. ۽ حضور کان پوئتي ته ڪو نبي آهي ئي ڪونه، انا خاتم النبيين لا نبي بعدي. مان سڀني نبين جي پڄاڻي وارو آهيان، مون کان بعد ۾ ٻيو ڪو نبي نه ٿيندو. ۽ اسان کي وري اها آس آ، اميد آ ته محبوب جي اباڻن جي ڳالهه ڪنداسين ته حضور خوش ٿيندا. دين وارا سائين خوش ٿيندا. جڏهن مڪي جو شهر فتح ٿيو، مون ڏي توجه ڪيو، ڌيان صفا مون ڏي ڪيو. جڏهن مڪي ۾ سائين جن رهندا ها، مڪي وارن سائين ڪريمن کي ڏاڍيون تڪليفون ڏنيون، صحابه ڪرام کي تڪليفون ڏنيون. پٿر هڻندا، گهٽ وڌ چوندا، ايذاء رساني ڪندا. تان جو حضور جن کي حڪم مليو پاڻ مڪو ڇڏي هجرت ڪري مديني شريف ويا. جيڏي مهل مڪي مان نڪرن پيا ته روئن پيا. ائين مڪي جون جايون، مڪي جا اهي منظر ڏسي ٻاهر نڪرن پيا نه مڪي کي نهاري سائين جن جي اکين ۾ ڳوڙها اچي ويا. اباڻو وطن هو جتي سائين جن زندگي گذاري هئي. اتي سائين جن جا اباڻا هيا، ڏاڏاڻا هيا، ناناڻا هيا. ان شهر ۾ سائين جن جو ننڍپڻ گذريو هو، سائين جن جي جواني گذري هئي ۽ پنهنجا اباڻا ڪک هيا. جيڏي مهل ڇڏيائون ته پوء اکين ۾ ڳوڙها اچي ويا. پاڻ فرمايائون ته اي مڪه! مان توکي نه ڇڏيان ها، پر مون تنهنجي شهر واسين مون کي مجبور ڪيو آهي، تڏهن مڪو ڇڏيو اٿم. حضور جن دعا گهري، منهنجا مولا! مڪو منهنجو محبوب شهر هو، انهي منجهون تو مون کي ڪڍيو آ، هاڻ مون کي اهڙي شهر ۾ رهاء جيڪو تنهنجو محبوب شهر آهي. مڪو منهنجو محبوب، يعني مڪو مديني واري سائين جو محبوب شهر آهي. منهنجا مولا منهنجي محبوب شهر مان مون کي ڪڍيو اٿئي ته هاڻي اهڙي شهر ۾ رهاء جيڪو تنهنجو محبوب شهر هجي. سبحان الله. الله تعالي کين مدينه عاليه ۾ رهايو. هاڻي مڪو حضور جو محبوب شهر آهي، مدينو الله جو محبوب شهر آهي. سمجهيو ڳالهه؟ پوء وري سائين جن دعا گهري ته منهنجا مولا مڪو ابراهيم منهنجي ڏاڏي جو حرم آهي، مدينو منهنجو حرم آهي، مدينو منهنجو حرم آهي. اي منهنجا مولا جيڪي برڪتون تو مڪي ۾ رکيون آهن منهنجي مديني ۾ ان کان ٻيڻيون برڪتون. مديني ۾ ٻيڻيون برڪتون ڪر، وري هر برڪت سان گڏ ٻي برڪت ڪر. سبحان الله. پوء جڏهن سائين جن اتي اسلامي سلطنت قائم ڪئي، رياست مدينه قائم ٿي، پوء اتئون سائين جن لشڪر تيار ڪيو، 10,000 لشڪر. گهڻو؟ 10,000 لشڪر وٺي حضور عليه الصلوة والسلام جن مڪي شريف ۾ آيا. لا اقسم بهذا البلد مان قسم ٿو کڻان هن شهر مڪي جي وانت حل بهذا البلد جا محبوب هن شهر جو ڇو نه قسم کڻان جو تون هن شهر جو رهواسي آهين. پوء جيڏي مهل سائين جن مڪي جو شهر فتح ڪيو. اهي مجرم، اهي ڏوهاري، اهي ايذاء ڏيڻ وارا، اهي پٿر هڻڻ وارا، اهي گهٽ وڌ ڳالهائڻ وارا، اهي سڀ دشمن اڳيون گرفتار ٿي آيا. ڳاٽا هيٺ ڪيون، شرمسار، انهن کي پنهنجا ياد پيا اچن، اهي جيڪي انهن پير ڀريا هيا، اهي انهن کي ياد پيا اچن. پوء حضور نبي ڪريم صلي الله عليه وسلم جن انهن کي ڏسي انهن ڏي نهاري فرمايو ته ماذا تقولون ما افعل بكم، ڇا ٿا چئو توهان سان اڄ ڪهڙو مان رويو رکان، ڇا ڪيان توهان کي، ڇا ٿا چئو توهان، ڪهڙي توهان جي راء آهي، هاڻي ٻڌايو ته مان توهان کي ڪهڙي سزا ڏيان. ان وقت ۾ خبر اٿو مڪي وارن ڇا چيو؟ مڪي وارن جيڏي مهل سائين جن اهو سوال پڇيو، ٻڌايو توهان جيڪي مون سان پير ڀريا هيا توهان سڀني کي خبر، هاڻ منهنجو غلبو آهي، توهان منهنجي هيٺون آهيو، ٻڌايو هاڻ توهان سان ڇا رويو رکان؟ مڪي وارن چيو ته انت ڪريم و ابن ڪريم، يا رسول الله توهان ڪريم آهيو ۽ ڪريم پيء عبدالله جا ٻچا آهيو. توهان جو ابو ڪريم هيو، توهان ان ڪريم پيء جا ڪريم پٽ آهيو، اسان توهان مان ڀلائي جي اميد رکون ٿا. هاڻي انهي دور ۾ حضرت عبدالله کي. تقريبن 50 60 سال گذري چڪا هيا، پر مڪي وارن کان حضرت عبدالله جا احسان وسريا نه هئا. جيڪو حضرت عبدالله انهن سان پير ڀريا، انهن سان پنهنجو سٺا انهن سان احسان ڪيائين، چڱايون ڪيائين، ڪرم ڪيائين. اڄ اهي چون پيا ته سائين تون ڪريم آهين ۽ ڪريم ابي جو پٽ آهين، اسان تو مان ڪرم جي اميد رکون، اسان سان ڪرم ڪج. سائين جن جيڏي مهل پنهنجي ان ابي سائين جي ڳالهه ٻڌي، سائين فرمايو ته لا تثريب عليڪم اليوم، اڄ توهان تي ڪا به ڪاوڙ ناهي، وڃو مون توهان سڀني کي بخشيو. سبحان الله. انتم الطلقاء، توهان آزاد آهيو، توهان تي اڄ ڪا به ڪاوڙ ناهي، ڪو به پلاند نه وٺندس، ڪو به وير نه وٺندس، توهان کان ڪو به بدلو نه وٺندس، توهان منهنجي ابي جي ڳالهه ڪئي. حضور جن کي پنهنجي اباڻن سان محبت ۽ پيار هيو ۽ سواد بن قارب نالي هڪڙو شخص هيو، اهو مسلمان ٿيو ته حضور عليه الصلوة والسلام جن جي سامهون هڪڙو قصيدو پڙهي، شعر پڙهي، ان ۾ حضور جن جي اباڻن جي وڏي تعريف ڪئي. حضور جن جي اباڻن جي تعريف ڪئي. حضور جن ايڏو خوش ٿيا ان جي شعر تي، ان جي شعر پڙهڻ تي سائين جن جو چهرو مبارڪ ائين ٽڙي پيو جيئن گلاب جو گل. سبحان الله. هاڻي اهي ٻه واقعا توهان کي ٻڌايم. هڪڙو هنن نثر ۾ تعريف ڪئي حضور جي ابي جي، هن نظم ۾ تعريف ڪئي، معنيٰ شعر غزل پڙهي ۽ حضور جي اباڻن جي تعريف ڪئي. سائين جن خوش ٿيا ٻنهي موقعن تي. حضور جي اباڻن جي ڪو ائين ڳالهه ڪري ته به سائين جن خوش ٿا ٿين. ڪو شعر پڙهي حضور جي اباڻن جي شان ۾ شعر پڙهي ته به سائين جن خوش ٿا ٿين. سمجهو ٿا ته اڄ هيڏي امت سائين جن جي گڏ ٿيندي، امت جا اڪابر گڏ ٿيندا ۽ اهي سائين جن جي اباڻن جي ڳالهه ڪندا ته مون کي يقين آ ته اڄ روضه اطهر ۾ منهنجو حبيب خوش ٿيندو، مديني وارو سائين راضي ٿيندو. بس اهي جيڪڏهن هڪڙي نظر ڪرم سان ڏيکن ته اسان جا ته ٻيڙا پار ٿي ويندا. هڪڙي نگاهه پنهنجي فرمائن اسان عاجزن جي مٿان، هڪڙي نظر رحمت ڪن، سڄي زندگي جون عبادتون هڪ پاسي، مصطفيٰ جي هڪڙي نظر هڪڙي پاسي. برابر ڳڌل آهيون، گنهگار آهيون، پر اڄ آس ۾ آهيون ته انشاء الله نظر ڪرم فرمائيندو. مينون ڪوجي ويک نه ڇڏ وي، تسان ڀلي آندي هٿ لڄ وي. مينون ڪوجي ويک نه ڇڏ وي. سبحان الله. تيڏي ذات تے ساڏا ماڻي، تيڏا مک جيوي قرآن، تيري ديد ڪران رڄ رڄ وي، تساں ڀليان دي هٿ لڄ وي. ڀليان دي هٿ لڄ وي، سانون ڪوجهي ويک نه ڇڏ وي، تساں ڀليان دي هٿ لڄ وي، تساں ڀليان دي هٿ لڄ وي. مينون ڪوجهي ويک. پر سائين اڄ به حيات النبي آهي. حضرت امام جلال الدين سيوطي رحمة الله عليه ان جي دور ۾ به هڪڙي مولويء کي بي ادبي ڪئي حضور جي والدين ڪريمين جي باري ۾. حضرت امام جلال الدين سيوطي جڏهن ٻڌو ته هن مولوي حضور جي اباڻن جي لاء هي ڳالهه ڪئي آهي، پوء ان جي رد ۾ ۽ اباڻن جي شان ۾ ڪتاب لکيائين. امام جلال الدين سيوطي هڪڙو ڪتاب لکيائين، وري ٻيو ڪتاب لکيائين، وري ٽيون ڪتاب لکيائين، وري چوٿون ڪتاب لکيائين، وري پنجون ڪتاب لکيائين، وري ڇهون ڪتاب لکيائين. ڇهه ڪتاب لکيا امام جلال الدين سيوطي حضور جي والدين ڪريمن جي شان ۾. هن جيڪو اعتراض ڪيو ان جي رد ۾. پوء حضرت امام سيوطي چوي ٿو ته مون کي 75 ڀيرا سجاڳيء ۾ مديني واري سائين جي زيارت ننڊ ۾ نه، خواب ۾ نه، ظاهري اکين سان بيداري ۾ سجاڳي ۾ هڪڙو ڀيرو نه، ٻه ڀيرا نه، 75 ڀيرا مديني واري سائين جي سبحان الله سبحان الله. سهڻا غريب آهن جنهن تي ڪرم ڪن جنهن سان مهرباني ڪن. توهان به اها آس رکو مٿان وري رمضان به اچي ٿو پيو انشاء الله تعالي الله ڪندو ته سڀني کي مديني واري جي زيارت سڀني سان سهڻي جو ڪرم ٿيندو. جيڪڏهن مديني واري سائين جي زيارت ٿي وڃي يا نظر ڪرم ٿي وڃي ته ٻنهي جهانن جي لاء ڀلائي جو درس. ان در تي نيازمندي ۽ دل وارو انڪسار ۽ عاجزي گهربي آهي. انهي تي الله به مهربان ٿيندو آهي، مديني وارو سائين به انهي تي مهربان ٿيندو آهي. حضرت سائين جن هڪڙو واقعو بيان فرمائيندا ته هڪڙو بزرگ هيو سيد حسن رسول نما، سيد هو، نالو حسن هوس، لقب هوس رسول نما، يعني رسول جو ديدار ڪرائڻ وارو. جنهن تي اهو مهرباني ڪندو هو، ان کي مديني واري سائين جي زيارت ٿي ويندي. پوء لقب پئجي ويس سيد حسن رسول نما. پوء سندن گهر واري بي بي سائڻ ان چيوسين راڄن کي زيارت ڪرائي اٿو، راڄن کي ديدار ڪرايا اٿو، مان به توهان جي خدمت گذار آهيان، مون کي ڪڏهن زيارت نه ڪرايو، مون کي ديدار نه ڪرايو. حضرت سيد حسن فرمايس ته تيار ٿي رات توکي به زيارت ڪندس. بي بي خوش ٿي. ولي سڳورو الله وارو فرمايو آ توکي رات زيارت ٿيندي. رات جو ستي پر زيارت نه ٿيس، ديدار نه ٿيس. صبح جو چيائين مون کي ته زيارت ڪونه ٿي. پاڻ فرمايو ته محبوب جي زيارت ڪا معمولي ڳالهه آهي ڇا؟ تون تياري ڪرين ها، تون پنهنجو پاڻ کي تيار ڪرين ها نه ته محبوب جو ديدار ڪا ائين معمولي ڳالهه آهي. بي بي سائڻ وئي سو جيڪو ڦلا ڪپڙا هئس شادي وارو وڳو اهو پاتائينس. هار سينگار ڪيائين، زيور پاتائين، ڳهه ڳٽا پاتائين، جيئن ڪنوار کي سينگاربو آهي نه ائين پاڻ کي سينگاريائين ته رات محبوب جي زيارت ٿيندي. بزرگ پنهنجي سالي کي گهرايو، مائي صاحبه جو ڀاء. ان کي چيائين ته مان ته ٿي ويو آهيان پوڙهو، هي تنهنجي ڀيڻ هي ڪهڙا ٿي شوق ڪري. هي نوان ڪپڙا، هي هار سينگار. ته ڀاء اچي پڇيو ڀيڻ کان، ادي خير ته آهي، اهي نوان ڪپڙا، اهي سينگار، هاڻ دادا رات يار ملندو، رات سبحان الله. هن سمجهيو ته هي ڪو يار ڪيو آهي، هي تنهنجو بزرگ الله وارو خدا جو دوست ۽ تون وري يار ڪيا ٿي اچي ماري. ها ها. مار ڪڍي ته تون يار ڪيا آهن، پيري ۾ قرآن ۾ تون يار ڪيا آهن. اچي ماريس ڪٽيس ماري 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 بي حال ڪري. ڀاء هن کي غيرت اچي وئي، هن وري هو ٻي ڳالهه سمجهي. پوء ڀاء ته هن کي ماري ماري هليو ويو. بي بي صاحب کي اچي ڏک ٿيو، وٺي درد مان دانهن هنيائين، روضي پاڪ ڏي، مديني ڏي منهن ڪري، يا رسول الله منهنجو ته ڪو يار ڪونهي، منهنجو ٻيو ته ڪو يار ڪونهي، مان ڪنهن ٻئي جي لاء ته لٽا ڪپڙا ڪونه پاتا آهن، منهنجي ته توهان سان محبت آهي، مون ته توهان جي ديدار جي لاء ئي پئي ڪوشش ڪئي. منهنجا محبوب مون کي طعنو به مليو، مون کي مار به ملي، ذهني تڪليف، جسماني تڪليف، وٺي بي بي سائڻ رني، وٺي رڙي ۽ سائين جن کي سڏڙا ڪيائين، ڳوڙها پيا وهن، روئي ويٺي، سڏڪي ويٺي، ائين روندي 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 اک لڳي وئي. روندي ننڊ اچي وئي ۽ مديني واري سائين سهڻي حبيب جي زيارت ٿي وئي. مراد پوري ٿي وئي. صبح جو مڙس سان ملي شڪر ادا ڪيائين، سائين مون کي زيارت ٿي وئي، پر اهو ته ٻڌايو ته مون کي مار ڇو کارايو؟ مار طعنو به لڳو، مار به ملي. پاڻ فرمايوس ته تو ۾ اها تڙپ ڪونه هئي، اهو اشتياق، اهو روئڻ، اها آسي، اها نيزاري، اها سڏڙا. جڏهن دل ۾ شڪستگي ايندي آ، درد منجهان ڳوڙها وهندا آهن، انهي کي مديني واري جو ديدار ٿيندو آهي. تو ۾ اها تڙپ ڪونه هئي، تڏهن توکي اڳي رات زيارت نه ٿي. هينئر اهو مون بهانو ڪيو ته تنهنجي اندر ۾ اها نيازمندي پيدا ٿئي ته ديدار ٿئي. هاڻ جڏهن تون اها دل ۾ شڪستگي آئي، رنيء، رڙيء، آزي، التجا ڪيئي، سڏڙو ڪيئي ته تنهنجي دانهن ورنائجي وئي، ديدار ٿي ويو. مٺا، اسين به اها پنهنجي اندر ۾ طلب، تڙپ، اها عاجزي، انڪساري پيدا ڪيون، يقين آ ته اسان سان به ڪرم ٿي ويندو. اسان کي به مديني واري سائين جي مهرباني ٿيندي، ديدار ٿيندو، انهن جي اباڻن جي صدقي الله سائين اسان تي به مهرباني ڪندو. هي توهان کي اڳي به ڳالهه ٻڌائي هيم ته مون سان هڪڙي ماڻهو مديني شريف ۾ ڳالهه ڪئي، حرم ۾ ويٺاسين، اتي ٻڌائين ته منهنجو دوست آ ان کي زيارت نه پئي ٿي مديني واري سائين، ڏاڍا ورد پڙهيائين، وظيفا پڙهيائين، پنهنجو درود پڙهيائين، مديني شريف ۾ اچي مواج شريف تي رنو رڙيو پر زيارت نه پئي ٿئي. پوء هڪڙي ولي سڳوري کي چيائين ته مون کي ڪو درود ڏسيو، ڪا دعا گهرو، مون کي ديدار نٿو ٿئي، ڏاڍي تڙپ آ، ڏاڍي طلب آ، دل ۾ تانگهه آ، زيارت ٿئي پر زيارت نه ٿي ٿئي. چي مون کي ان وليء سڳوري ڏس ڏنو ته تون وڃ ابوا شريف جتي حضور جن جي امڙ جي مزار آهي، اتي وڃ حضور جي امڙ کي وڃي عرض ڪر، جي اما جيجل راضي ٿي وئي توکي زيارت ٿي ويندي. پوء چيائين ته مون ٽيڪسي ڪئي. ويس ابوا شريف تي. سائين امان سائڻ جي مزار شريف جي پيراندي کان به ويٺس. پيراندي شريف کان ويهي رنس. مون چيو ته امان آمنه، ڪائنات ۾ ڪنهن جو اهڙو ٻچو نه هوندو جهڙو تنهنجو ٻچو. ۽ حضور جن امت کي تعليم ڏني آهي ته پنهنجي پيء ماء جو چيو مڃو. مان تنهنجي تڏڙي تي آيو آهيان، پنهنجي ٻچي کي چئو ته مون کي زيارت ڪرائي. مان روئان به پيو، اما سائڻ جي قدمن شريف ۾ لڙڪ وهن پيا، روئان ويٺو، عرض ويٺو ڪيان. ائين لڳو ڄڻ منهنجي دل کي تسڪين ٿي وئي، ڄڻ سڪون ملي ويو ته هاڻي منهنجي مراد پوري ٿي. موٽي آيس مديني شريف. سلام ڪيم، اچي پنهنجي رهائشگاهه تي ستس، اڃا اک لڳي ته مديني واري جي زيارت سرڪار جو ديدار ٿي ويو. سائين فرمايو، اٿي تو سان ملڻ آيو آهيان جو تنهنجي سفارش منهنجي امان اسان سان ڀلا ڪندو. سائين جي والدين ڪريمين جي صدقي ساري جماعت سان مهرباني. سڀني کي دنيا جي ڀلائي آخرت جي به ڀلائي نصيب ٿيندي. سو هينئر گهڙي کن کان پوء ناشتو ڪيو، لنگر ڪيو، پوء وڃي ويهو. مجلس جيئن شروع ٿيندي، نعت خواني ٿيندي. علماء جون تقريرون ٿينديون، هڪڙا خدمت گذار آهيو اهي وڃي خدمت ڪجو. هي اڄ جيڪي جماعت اچي ٿي اهي حضور جي اباڻن جا مهمان آهن، انهن جي خدمت ڪجو. ٻيا ويهي غور فڪر سان ٻڌجو، مجلس ۾ جيڪي به بيان ٿيندا، نعت خواني ٿيندي، صفت ثنا بيان ٿيندي، اها ويهي غور فڪر سان ٻڌجو ۽ جيڪا به توهان دل ۾ اڄ آس اميد رکندؤ انشاء الله تعالي اها رب پوري ڪندو. مديني واري صدقي منهنجي حق ۾ دعا گهرجي. الله آمين.